يانفون ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەن دوستلار، بىز بۈگۈن كاتلېت تەييارلاش ئۇسۇلىنى بىرلىكتە كۆرۈپ ئۆتەيلى. ئالدى بىلەن گۆشنى ئېزىپ قىيما قىلىۋالىمىز. ناننىمۇ ئېزىۋالىمىز. پىيازنىمۇ ئۇششاق ئېزىۋالىمىز. گۆشنىڭ ئۈستىگە تۇز، قارىمۇچ، زىرە قاتارلىقلارنى سېلىپ، بىر تال تۇخۇم چېقىپ، پىيازنى سېلىپ، ناننىڭ ئۇۋاقلىرىنى سېلىپ، قىيما قىلىپ تەملەندۈرۈۋالىمىز. تەملەندۈرۈلگەن گۆشنى يۇمىلاق زوۋلا قىلىپ، رەتلىك تەخسىگە تىزىۋالىمىز. قازانغا ئەلنۇرى تۇنجى سىقىم بىرىنچى دەرىجىلىك ساپ قوناق مېيىدىن مۇۋاپىق مىقداردا قۇيۇپ، ياغ قىزىغان چاغدا تەييارلىۋالغان كاتلېتنى سېلىپ، قىزارتىپ پىشقان چاغدا سۈزۈۋالىمىز. ئارقىدىن توغراپ تەييار قىلىۋالغان ياڭيۇنى ياغقا سېلىپ، قىزارتىپ پىشقان چاغدا سۈزۈۋالىمىز. قازانغا تۇز، كاۋاۋىچىن، قارىمۇچ، زىرە قاتارلىقلارنى سېلىپ، قاينىغاندىن كېيىن كاتلېت شورپىسى تەييار قىلىۋالىمىز. كاتلېت، ياڭيۇنى سېلىپ، بوش ئوتتا 5-10 مىنۇت ئەتراپىدا قاينىتىپ، پىشۇرۇۋالغاندىن كېيىن، قاچىغا ئېلىپ ئىستېمال قىلساقلا بولىدۇ. ئۆگىنىۋالدىڭىزمۇ؟ سىزمۇ ئۆيىڭىزدە سىناپ كۆرۈڭ. ئىشلەتكەن ماتېرىياللارنى باش بەتتىكى مال ھارۋىسىغا ئېسىپ قويدۇم. كىرىپ، تاللاپ سېتىۋېلىڭ.